ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 1-ئاينىڭ 8-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: ئوتتۇرا شەرقنىڭ مۇقىملىقى مۇتلەقا ھالدا جۇڭگونىڭ زور مەنپەئەتىگە مۇناسىۋەتلىكتۇر. بۇ ماۋزۇنى يەنە بىر ئوقۇۋېتەي، تۇران ئەپەندى. ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: ئوتتۇرا شەرقنىڭ مۇقىملىقى مۇتلەقا ھالدا جۇڭگونىڭ زور مەنپەئەتىگە مۇناسىۋەتلىكتۇر. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 1-ئاينىڭ 7-كۈنى قىسقا خەۋەرلەردىن مەلۇمات بېرىش جەريانىدا ئامېرىكا بىلەن ئىراننىڭ جىددىيلەشكەن مۇناسىۋىتى ۋە گېئوپولىتىكىلىق سىياسەتنىڭ تەسىرى توغرىسىدا توختالغاندا مۇنداق كۆرسەتتى: ئوتتۇرا شەرقنىڭ مۇقىملىقى جۇڭگونىڭ زور مەنپەئەتىگە مۇناسىۋەتلىك. بۇ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار مۇنداق دېدى: ئوتتۇرا شەرقنىڭ مۇقىملىقى مۇتلەقا جۇڭگونىڭ زور مەنپەئەتىگە مۇناسىۋەتلىك. ئۇنىڭدىن باشقا، خام نېفىت باھاسىنىڭ ئۆرلەپ كېتىشى، ئېنېرگىيە يوللىرىنىڭ توسقۇنلۇققا ئۇچرىشى ۋەزىيەتنى داۋالغۇتىدۇ. خەۋەرلەردە مۇنداق دېيىلدى: ئامېرىكا-ئىران مۇناسىۋەتلىرى يامانلىشىۋاتقان بىر پەيتتە، جۇڭگولۇقلار تەبرىكلەشكە باشلىدى. ئاستىرېتىن كۈلۈشكە باشلىدى. بۇنىڭ ئۈچۈن بۇ نەپەر دۆلەت مەھكىمىسىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: ئوت ئىچىدىن نەشپۈت ئېلىش. ئاستىرېتىن مەسخىرە قىلىش. بۇ جۇڭگونىڭ يۇقىرى ياكى يۈكسەك سىياسىتى بولماسلىقى كېرەك ئىدى. جۇڭگولۇقلار تەبرىكلەۋاتامدۇ دېگەن مەسىلە توغرىسىدا مەن جۇڭگولۇقلارنىڭ تەبرىكلىشىگە ئىشەنمەيمەن. مەن بىز ۋە جۇڭگولۇقلار ئوخشاشلا ئەنسىرىشىمىز لازىم، دەپ ھېسابلايمەن. مەن ئۈمىد قىلىمەن، جۇڭگولۇقلار ئاكتىپ سۆزلەرنى قىلىپ، ۋەقەنىڭ تەرەققىياتىغا تۆھپە قوشۇشى لازىم. ئوتتۇرا شەرق ۋەقەلىرىنىڭ تەرەققىياتىغا تۆھپە قوشۇش لازىم. ئىراننىڭ ھەممە كىشى كۆرۈپ تۇرغان مۇقىملىققا بۇزغۇنچىلىق قىلىشىنى تونۇپ يېتىپ، بىز قوراللانغان، كەچۈرۈڭلار، بىز قوللانغان ھەرىكەتلەرنىڭ سەۋەبلىرىنى قوللاشنى چۈشىنىپ ئېلىشىنى ئۈمىد قىلىمەن. بۇ قالتىس ئاگاھلاندۇرۇشكەن، بۇ جۇڭگوغا بېرىلىۋاتقان ئاگاھلاندۇرۇش. ھۆرمەتلىك تۇران ئەپەندى. ئىران ھەربىي تەرەپ قوماندانى سۇلايمان ھەپتىنىڭ 5-كۈنى، يەنى 1-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكىنىڭ ئادەمسىز ئايروپىلانىنىڭ زەربە بېرىشى ئاستىدا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بەزى دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرى بىلەن تېلېفون ئارقىلىق سۆھبەتلەشتى. تاشقى ئىشلارغا مەسئۇل جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەمەلدارى ياڭ جيېچى ھەم بۇ تىزىملىك ئىچىدە بار ئىدى. جۇڭگو ئامېرىكا ئىراننىڭ جىددىي مۇناسىۋەتلىرىدىن پايدىلامدۇ دېگەن مەسىلىگە كەلسەك، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: ئوتتۇرا شەرقنىڭ مۇقىملىقىدىن كىم زور پايدا ئالىدۇ؟ بۇنى ئۆلچەپ باھالاش قىيىنغا توختايدۇ. لېكىن جۇڭگو بۇ تىزىملىكنىڭ ئەڭ ئالدىدا تۇرىدۇ. دېمەك، نېمە دەيدۇ؟ ئوتتۇرا شەرقنىڭ مۇقىملىقىدىن كىم زور پايدا ئالىدۇ؟ بۇ تىزىملىكنىڭ ئەڭ ئالدىدا كىم؟ جۇڭگو تۇرىدۇ. پايدا ئالىدىغان دۆلەت جۇڭگو. مۇقىم بولسۇن ئوتتۇرا شەرق. بۇ ساڭا پايدىلىق، جۇڭگو. يېتىپ كېلىۋاتقان تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلام توغرىسىدا بۇ نەپەر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسىنىڭ ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ نىشانى تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان بۇ سايلام مۇساپىسىغا ئىلھام بېرىش. ئامېرىكا كىمنىڭ يېڭىپ چىقىشىنى ئويلاپ ئولتۇرمايدۇ. لېكىن سايلام مۇساپىسى دەخلىسىزدۇر ۋە مۇقەددەستۇر. بۇ خۇددى ئامېرىكىدا ئۆتكۈزۈلىدىغان سايلام مۇساپىسىگە مۇھىم ئەھمىيەت بىلەن، ئامېرىكىدا ئۆتكۈزۈلىدىغان سايلام مۇساپىسىنىڭ مۇھىم ئەھمىيىتى بىلەن بىردەكتۇر. جۇڭگو بۇ قېتىم تەيۋەن سايلىمىغا ئارىلىشىدۇ دەپ ئەنسىرەۋاتقانلىقى توغرىسىدا بۇ نەپەر دۆلەت مەھكىمىسىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: باشقا دۆلەتلەرنىڭ سايلام دېگەندەك ئىشلىرىغا ئارىلىشىشنى ھەل قىلىش ۋە بىر تەرەپ قىلىش ئۈچۈن ھالقىلىق تەرەپ شۇكى، كەڭ خەلق ئاممىسى سايلامغا ئارىلىشىشنىڭ مۇنداق مۇمكىنلىكىنى تونۇپ يېتىشى كېرەك. مەسىلەن، تەيۋەندە ئۆتكۈزۈلگەن سايلامغا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئارىلىشىدىغانلىقىنى تونۇپ يېتىش كېرەك. ئامېرىكا دۆلەت مەھكىمىسىنىڭ يۇقىرى دەرىجىلىك بۇ نەپەر ئەمەلدارى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى قىسقىچە خەۋەر ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتىكى ئەھۋال كۆرسەتتىكى، تەيۋەن پۇقرالىرى جۇڭگو قۇرۇقلۇقىنىڭ 1-ئاينىڭ 11-كۈنى تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلامغا ئارىلىشىشى مۇمكىنلىكىنى تونۇپ يەتتى. مەن ئۆتكەندە 1-ئاينىڭ 15-كۈنى ئۆتكۈزۈلىدۇ دەپتىكەنمەن. شۇ خاتالىقنى يە تۈزىتىۋالايلى، ۋەتەنداشلار. بۇ سايلام، تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلام 1-ئاينىڭ 11-كۈنى باشلىنىدىكەن.